IPS Bagan Online Learning, a project of Ghulam Razzaq. Action verbs with synonym and antonym. A synonym is a word that expresses same or similar meaning to the meaning of another word. Synonym هڪ لفظ آهي جيڪو ظاهر ڪري ٿو ٻئي لفظ جي ساڳي يا ان جهڙي معنيٰ. An antonym is a word that expresses opposite meaning to the meaning of another word. Antonym هڪ لفظ آهي جيڪو ظاهر ڪري ٿو ٻئي لفظ جي معنيٰ جي ابتڙ معنيٰ. هن سبق ۾ اسان پڙهنداسين لفظن جا هم معنيٰ لفظ ۽ انهن جا ضد. اينٽونيم کي اسان اپوزٽ ورڊ چئي سگهون ٿا يعني ضد. Let's study the words اچو ته هاڻي لفظ پڙهون. ورڊ هن جي هيٺان اسان لفظ رکنداسين. سنونيم هن جي هيٺان اسان هم معنيٰ لفظ رکنداسين. اينٽونيم هن جي هيٺان اسان ابتڙ معنيٰ وارو لفظ رکنداسين يعني ضد. اسينڊ معنيٰ چڙهڻ. اسينڊ جو سنونيم آهي ڪلائمب معنيٰ چڙهڻ. اسينڊ جو اينٽونيم آهي ڊيسينڊ معنيٰ لهڻ. باء معنيٰ خريد ڪرڻ. باء جو سنونيم آهي پرچيز معنيٰ خريد ڪرڻ. باء جو اينٽونيم آهي سيل معنيٰ وڪڻڻ. ڊس اپيئر معنيٰ غائب ٿيڻ. ڊس اپيئر جو سنونيم آهي وينش معنيٰ غائب ٿيڻ. ڊس اپيئر جو اينٽونيم آهي اپيئر يعني ظاهر ٿيڻ يا نظر اچڻ. ڊس اپوائنٽ معنيٰ مايوس ڪرڻ. ڊس اپوائنٽ جو سنونيم آهي ليٽ ڊائون معنيٰ مايوس ڪرڻ. ڊس اپوائنٽ جو اينٽونيم آهي سيٽسفائي معنيٰ مطمئن ڪرڻ. ايمپٽي معنيٰ خالي ڪرڻ. ايمپٽي جو سنونيم آهي ڊرين معنيٰ خالي ڪرڻ. ايمپٽي جو اينٽونيم آهي فل معنيٰ ڀرڻ. اينڊ معنيٰ ختم ڪرڻ. اينڊ جو سنونيم آهي ٽرمينيٽ معنيٰ ختم ڪرڻ. اينڊ جو اينٽونيم آهي بگن معنيٰ شروع ڪرڻ. فيل معنيٰ ناڪام ٿيڻ. فيل جو سنونيم آهي گو رانگ معنيٰ ناڪام ٿيڻ. فيل جو اينٽونيم آهي سڪسيڊ معنيٰ ڪامياب ٿيڻ. گو معنيٰ وڃڻ. گو جو سنونيم آهي موو معنيٰ وڃڻ. گو جو اينٽونيم آهي ڪم معنيٰ اچڻ. انڪريز معنيٰ وڌائڻ يا وڌڻ. انڪريز جو سنونيم آهي ايمپليفائي معنيٰ وڌائڻ يا وڌڻ. انڪريز جو اينٽونيم آهي ڊيڪريز معنيٰ گهٽائڻ يا گهٽجڻ. ڪل معنيٰ ماري ڇڏڻ. ڪل جو سنونيم آهي. ايڪسيڪيوٽ معنيٰ ماري ڇڏڻ. ڪل جو اينٽونيم آهي ريوائيو معنيٰ جان وجهڻ. لو معنيٰ پيار ڪرڻ. لو جو سنونيم آهي اڊور معنيٰ بيحد پيار ڪرڻ. لو جو اينٽونيم آهي هيٽ معنيٰ نفرت ڪرڻ. اوپن معنيٰ کولڻ. اوپن جو سنونيم آهي اوپن اپ يا ان لاڪ معنيٰ کولڻ. اوپن جو اينٽونيم آهي ڪلوز معنيٰ بند ڪرڻ. پليز معنيٰ خوش ڪرڻ. پليز جو سنونيم آهي ڊيلائيٽ معنيٰ خوش ڪرڻ. پليز جو اينٽونيم آهي ڊس پليز معنيٰ ناخوش ڪرڻ يا ناراض ڪرڻ. سليپ معنيٰ سمهڻ يا ننڊ ڪرڻ. سليپ جو سنونيم آهي ريسٽ معنيٰ آرام ڪرڻ. سليپ جو اينٽونيم آهي ويڪ معنيٰ جاڳڻ. شو معنيٰ ڏيکارڻ. شو جو سنونيم آهي ڊسپلي معنيٰ ڏيکارڻ. شو جو اينٽونيم آهي هائيڊ معنيٰ لڪائڻ. اسٽارٽ معنيٰ شروع ڪرڻ. اسٽارٽ جو سنونيم آهي بگن معنيٰ شروع ڪرڻ. اسٽارٽ جو اينٽونيم آهي فنش معنيٰ ختم ڪرڻ. شائوٽ معنيٰ زور سان ڳالهائڻ، رڙيون ڪرڻ. شائوٽ جو سنونيم آهي ييل معنيٰ زور سان ڳالهائڻ يا رڙيون ڪرڻ. شائوٽ جو اينٽونيم آهي وسپر معنيٰ آهستي آواز ۾ ڳالهائڻ يا سس پس ڪرڻ. ٽيڪ معنيٰ وٺڻ. ٽيڪ جو سنونيم آهي رسيو معنيٰ وٺڻ يا وصول ڪرڻ. ٽيڪ جو اينٽونيم آهي گيو معنيٰ ڏيڻ. ٽيچ معنيٰ سيکارڻ. ٽيچ جو سنونيم آهي انسٽرڪٽ معنيٰ سيکارڻ. ٽيچ جو اينٽونيم آهي لرن، لرن معنيٰ سکڻ. ٽائر معنيٰ ٿڪجڻ. ٽائر جو سنونيم آهي ايگزاسٽ معنيٰ ٿڪجڻ. ٽائر جو اينٽونيم آهي ريفريش معنيٰ تازو توانو ٿيڻ.